So, hello guys and ladies. Welcome to Easy English with Mr. H. هاد لاباج جديدة إن شاء الله غادي تكون فيها بزاف ديال الدروس. غادي تكون بالأخص على grammar. So it's gonna be easy. يعني غادي يكونوا كاع الدروس غادي يكونوا with simple ways and easy to understand. So كما كتشوفوا هنا غادي نبداو بأول درس اللي هو simple present tense. شنو هو simple present tense؟ اللي هو واحد تنقولوا ليه بالعربية هو المضارع البسيط. يعني شي حدث يعني كيتكرر كل شي حدث كيتكرر كل نهار. اوكي يلا نبداو بسم الله. So we use it with adjectives and something repeated. شنو بغينا نعنيو بهاد الحاجة؟ يعني هذا كنستعملوه باش نعبرو على صفة أو شي حاجة كتكرر. يعني مثلا كنبغي نوصفو شي واحد نقول ليه انت زوين ولا انت خايب، ولا شي حاجة كتكرر مثلا كل نهار، كنفيق في الصباح كنفطر كنتغدى كنتعشى. هذه هي شي حاجة كتعاود كل نهار. المهم غادي نفهمو مزيان من خلال الكور. Okay, so let's start with adjectives. يعني دابا غادي نبداو نشوفو some examples about the adjectives. ولكن أول حاجة خاصنا نعرفو شنو هو adjective بعدا، باش أي حاجة من هنا لقدام تجينا so easy. So what is an adjective? adjective هو واحد الصفة كتوصف بها واحد الشخص أو لا اسم بصفة عامة. فحالاش؟ Let's give some examples. بحال دابا مثلا هنايا عطينا كاين cute, beautiful، هنا beautiful، handsome، هنا دي ما كتنطقش يعني تقدر تكون خفيفة so handsome، tall، short، angry، kind and brave. شوفوا الترجمة ديالهم. تقدر دير pause لا فيديو واحد 3 second وشوف راسك واش عرفتي هادو ولا لا. اوكي so cute هو لطيف، نقدر نقولو على بنت ولا ولد. beautiful هنا راه جميلة ماشي جميل. اوكي غير نسيت الحرف الثاني. handsome يعني واحد الشخص وسيم هو handsome. tall تنبغي نعبرو على الطول ديال القامة. اوكي منقدروش نقولو مثلا the man is long، ميمكنش، تنقولو the man is tall يعني طويل في القامة ديالو. short هي قصير. angry يعني غاضب يعني مقلق ولا معصب. kind طيب يعني ظريف. and brave يعني شجاع and etc. and there are many examples about that. okay um okay second quick review about subjects pronouns. يعني دابا باش تعبر على اي صفة خاصك ضروري انك تكون عارف هذوك الضمائر ديال انا انت هو هي وما الى ذلك. اوكي singular subject pronouns يعني غادي ندوزو لهذوك الضمائر المفردة. اوكي الضمائر الشخصية المفردة بحالاش بحال I you he she and it. I كتكون على المفرد بحال مثلا انا كنقولو I، وبعض المرات كتكون المفرد ولكن بصيغة الجمع يعني تيكون بحال الاحترام يعني سيادتكم سعادتكم، يعني هنا كتكون مخاطب شخص واحد ولكن كتبغي تبين ليه داك الاحترام ديالك كتقول ليه كيقول لك I. اوكي يعني I يعني ديال الاحترام يعني سعادتكم سيادتكم. you أنت هي هو يعني للمذكر يعني تكون شي هو شخص ولكن ما معناش يعني تكون غائب. شي مؤنثة يعني بالنسبة للبنت ولكن ما معناش it. شوف واحد ثاني من بعد. اوكي so plural subject pronouns واللي هما الضمائر الشخصية الخاصة باش بالجمع. غادي تبقى لينا you، غادي هنا كاين اللي غادي يسول غادي يقول كاينه ديك يو في الاول وكاينه ديو عاوتاني. يعني يو الاولى الا كنتي كتخاطب واحد الشخص واحد. اوكي هنا الا كنتي كتخاطب واحد الجماعه ديال الاشخاص كاينه وي وكاينه ذي.
واخا. so quick review about verb to be. هاد الverb to be هو نقدروا نسميوه بالفرنسي بحال هو le verbe être. اوكي، بحال je suis, tu es, il est, etc. نفس الشيء في الverb to be in English كنعبروا عليه بحال هكا. I am كتعني أنا. اوكي، نقدر نقول لك مثلا I am Mr. H. I am a doctor. أنا طبيب. I am a teacher يعني أنا أستاذ. اوكي، you are يعني هي أنت. so you are a doctor, you are a student, you are a lawyer, you are a nurse. he is كتخاطب واحد الشخص اللي تكون هو غائب، بحال مثلا تكون واقف انت مثلا انت والاب ديالك وداز شي مثلا شي واحد صاحبك سولك با قالك شكون هو ده، تقول لي he is my friend اشرف for example. الا كانت مثلا كنتي واقف انت ولا انت والام ديالك ودازت شي بنت، تقول لها مثلا she is my friend وتحط شي سميه for example ديال بنت يعني هي. it is هنا الا بغيتي تدوي مثلا على شي حد اللي غير عاقل، اللي غير العاقل يعني ما تيكونش انسان، يعني يقدر يكون يا اما جماد ويا اما حيوان. فور اكزامبل نقدر نقولوا هذه طبلة it is a table. نقدر نقول مثلا هذه قرعة it is a bottle. مثلا نقولوا هذا راه مثلا بيسي بورتابل it is a laptop etc. اوكي. we are هما حنايا، مثلا نكونوا مثلا حنايا واحد جروب ديال الناس، كنكونوا مثلا حنا واحد الجروب ديال الناس حنايا student، حنا تلاميذ. نقدر نقولوا مثلا حنايا we are نحن حنايا student حنايا تلاميذ. اوكي، ولا حنا طلاب. you are هو انه مثلا نتايا كتكون باغي تخاطب واحد الجماعه ديال الناس وكتكون نتايا ماشي اصلا معاهم في هذاك الجروب. اوكي، كتكون انت خارج على الجروب. فور اكزامبل مثلا كتكون نتايا ومعاك كليكه ديال الدراري صحابك وبغيت تقول لهم نتوما كذابين مثلا، غتقول لهم you are liars. اوكي، نتوما كذابه so you are liars. ولكن هذه الاولى ديال we are كتقول حنايا كذابه we are liars. اوكي. they are هم يعني واحد الجروب ديال الناس ولكن ما معناش غائبين هم. اوكي. examples with verb to be. هنا غنعطيو some examples بهاد الverb to be اللي قرينا ديال I am, you are, he is, she is, it is, we are, you are and they are. I am tall يعني أنا طويل. you are brave أنت yes هي ديك شجاع، أنت شجاع. he is handsome هو وسيم. she is ugly إنها قبيحة. it is a dog over there. it is a dog over there إنه كلب هناك. we are students كما عطينا في الإكزامبل اللي قبل يعني نحن طلاب. you are doctors أنتم أطباء. they are loud. they are loud يعني نقدروا مثلا كنقولوا مثلا كان شي جروب ديال الناس وكيصوتهم كيغوتوا بزاف، تقدر تقول مثلا the students are loud يعني الصوت كيغوتوا بزاف. دابا غندوزو لواحد المرحله اللي هي how to ask question يعني كيفاش تسول سؤال، كيفيه طرح السؤال. it's easy. okay, this is the first example. I am tall. I am tall يعني أنا طويل. باش دير the question it's so easy. you just need to replace am with I. يعني غتجيب am هي الأولى وتحط I هي الثانية. غتولي yes correct. am I tall. am I tall واش أنا طويل. am I tall. okay. I am tall غتولي بحال هكا. you are brave غتولي are you brave. he is handsome غتولي is he handsome. she is ugly غتولي is she ugly. it is a cute dog over there غتولي is it a cute dog over there. we are students are we students.
You are doctors. غتولي are you doctors. They are loud. غتولي are they loud. يعني the question form, it's so easy. It's kinda so easy. It's a piece of cake. Okay, so now it's the negative form of verb to be. يعني بغيتي دير لا نيغاسيون، بغيتي تقول مثلا I am tall، بغيتي تقول أنا ماشي طويل، يعني هي النفي. For example, I am tall. غادي تبقى هاديك I am tall غتبقى كيما هي، وغادي تزيد غير not، غتزيد not حدا am، يعني غتولي I am not tall. I am not tall. I am not tall. You are not brave. He is not handsome. It's kinda easy. She is not ugly. It is not a cute dog over there. We are not students. You are not doctors. You are okay. They are loud. They are not loud. So it was our first lesson today and the first video on our Facebook page. So نتمنى هاد لا فيديو تكون زوينة. And he was Mr. H with you. So see you later. Okay, and bye bye.